Dem baş temaşevanên hêja. Dîsa ez bora me ji gundekî binxetê nizanim navî çiya 16 cara navî ji me gotin me re nederket. Kalê bûrîne. Em hatine nav milet êşa milet bikişênin, mêzênin rojî çawa derbas bû, xweş bû nexweş bû cejna wa em ê pirsna ji wa kin em ê diyariya dina weke bersivê bidin. Ez Ronîko Şeştelîko evîndarê strana Endelîko. Deka heydê em herin. Şexra bixêr Seyda. Ser çava li sana. Çawey? Başım sabit çawey. Merdê bavê we de Xwedê bike û baş bî. Çay gaga? Valla sabit çawey. Merdê bavê we de Xwedê bike. Em ê qenala Parsek û Sêwelan e. Em hatine nav milet, em mêzînin rojî çawa derbas bû, cejna we çawa ye. Em ê pirsna ji we kin ji ber em diyariya bidine we. De ka Seyda kerem ka bêje roja te çawa derbas bû? Xwedê roja min îsal gelekî xweş bû. Min digirt heta saet dozdehê nîro. Eywa. Ez bû 15 roj bû. 15 roj. Û 15 dî çawa çêbû la biheyde. Xwedê 15 dî heta sala werê Xwedê mezin e. Seyda jî me çêtir zanî. Ha rast e. Ji ber tişta bêhtir zanî. De em ê pirsekê ji te kin. Bersivayê bide em ê diyarî kê bine te. De kerem ka. Keremdar bîn. Bes deqekê biznata. Kerem ka. Xwedê dergîstiya me. Ev kom ne lazim e. Tizbeh jî. ها حبيبي خدينها بتشك شغلهم هاي خلاص زيتر بشتغلهم ده خلاص ايفاري جا خو بافي خوش مال در خازي مجنتا بلا عزيز شبا كيف ورم ها يلا بخاطريتا سوري عفوك والله. سيدا ما هلو كا خورته ما چاوا دكتور. خدي معناه روجي خلاص ويا عادي يعني ها. نا عادي يعني. كونه تدنينه. نا نا. إذا باش. لكا برسا ما سيدا. كرمك. طيري حر. هيك كي يان زي. والله طيري حر. حر كيف اخي هيك كيف بزي كيف اخويا. والله بيجي اشترى سيدا وشعبي ما دهر دم مثلا قوتنات الراس بو بس باتا كاي دياري بينا بدنا سيدا. سيدا وش ديارياتا. ام سي بي دست مش بكري. ساعتها. ساعتها كان. كاكا روشاتا چاوا در باس بو؟ خدي خوش الحمد لله. عليا قفارك شرف عليا خوش. خوش. قالي وخوش. خوش. چاوا چلو بقى خلق بيجي ما كوتكي حتى دي بيت قارنا. ما نفروش. يقولوا بيجي خدش ترازي. خوش. بيجيش ترى دكا برسامة. گو انسان چید بی زاروک اسکی جا خود نه هیباد منی وقتا چید بی چما عمری ناکی سالك دست پی چما نه هیبا. يجمع سوفت وير شارشت. سوفت وير؟ اه. وقلت انا راس برسفاتا ام سباسيا وت كنديسا. يلا بخاطري وا. نفا زاروكي دلال قوت بجورا خورد دەریزن بژی ژۆرە ناوێتە چییە؟ نام خوشکو. ماشەڵەت گۆری ناوێ خۆی تە ڕۆژی دگرت؟ نا ڕۆژەت و حالت. تە ڕۆژی نەتگرت؟ نا. ئێ جەژن تەڕە چاوە بوو؟ ژنا ڕەمەزانێ. ئا. ئەم شخوا گەڕەها مەگەرە پەرەدانە هەردوو. چ کێژوا پەرە؟ مەدا بێڕە و حەشیشێ. وەڵە بژیش تەڕە. سەیدایە گوند ورە بوو شخوا زارۆکیش هالو کام باختر ژی بن بژی ژۆرە. کا ناوێتە چییە؟ ناویم شێدووە. تە ڕۆژیت گرت؟ ڕۆژەت حالە چێ مەناکەوی. دهنێکی درێژ بێ حتا تەبکەوێ. جەژن تەڕە چاوە بوو؟ جەژنە ڕەمەزانێ. ئا. والله از قناسم حتى ساعات 5 عصر از رازای بوو ڕۆژی سەرم دەچوو. ماشەڵڵا بژیش تەڕە. کا بێ پرسێک شتەکەت بەرسێ بێمێ دیاری کردنەکە. ڕۆژی چەند ڕۆژن؟ خودێ وەکی گوازانم ڕۆژی جەمە سووری سێ ڕۆژن بەس ئەم ڕۆژێکی هەر جارێکی ئەم ڕۆژێکیان دوات خۆن بەس ئەمە دا 28 ڕۆژ بێ. 28 ئەرێ. شتالی بە بەرسبا تالیە. ئا. پێ نافکرێ. ناوەڵڵا. ئێ بژیش تەڕە بەرسباتە ڕاست بوو کایە دیاری بێنیان بدنێدا. وام بایلەکە قەنەکت خۆشک خراپ بێ گۆری وی گوندی تەریەدا بەر خۆشک چاوێتەوە خراپ بێ. دەیە لە بخاترێوە. تەماشەڤانên hêja ev gund ziwayiyê lê daye. Ez digere heme dike sibeha xwedê em ger heme kes nedî. Jiwayê dî pê vet kes dest me neket. Heme yekî dî hebane bes bû. Ha xwedayên va xortek hat. Başa wala xortek hat hema nakê jî de bes dî me. Xorto ka kera xwe re vê derê. Xorto re vê derê. Kilo teknîna. Çi bî hat law çi bî hat yaw. شوية ما تشنا جستين يا كده بتشتن كنا نحن مو قاچاقچينا ام لو انا بقول سا قاچاقچيا همش لاحن ام هالوم غانا تاليا برنامه خوا ام خاطر اجوت خوازن.